آج جی مسلمانوں مکہ کافر اس پن تجارت فصل کرنے خاطر مکان بناونے خاطر یا بڑ کا کام کرنے خاطر یہ مش جانور اڑاوان یہ مش جانور تراوان دشن کی نیر ہاتھ قوم اس کرا خور کی کر ہاتھ قوم اس کرا آج جی مسلمان یہ اسلامی طریقے اس میں یہی کام کرا واریان علاقہ مش کوش مسلمان اس قوم اسن کریں یہ قران شریف کھولا İçin İslami rahmetini hiç kuş çıkarın artık. Yet çizgi tardit ki Resulullah sallallahu aleyhi ve sellem. Açı Müslüman İslami rengat dediğini hiç kuş çıkaran. İçin mushaf kolan. Kur'an-ı Kerim kurun. Eğer en isimden doğru safhanımız kurunca naruk zikir al. Cehennem zikir al. Daban yıkılın karını. Hikâye şu. Fannismanız ümmeti yemen olur. Kur'an kolunuz bana yiçin tavahum. Yiçin karafat yiçin edin. اگر ات صفس من سمجھے جنت تو ذکر آ دوبن وان چھ میں اجاز یہ کیا چھ یہ آج ہمارا امت ہی کر رہا ہے اس کے زمانے اس میں عربس ملتش آز اڑ لو شعوری یا غیر شعوری تو ہم ساتھ کی کوئی کات کوئی بارس اصل کات کرا کا مسئلہ اصل ڈسکس کرا اتی چھ اچانک اپ نہ پر یوان یہ عربس مل چلا نہ دپان یا خیر یہ عربس مس کوشش چھ واریا خرافا بون کہ امنیشن عرب لوک نیر بچے نی دبل خیر یا طیر خیر کو خیر یا طیر یعنی یہ ساو زان تے جانور سی پھٹ زناو یہ خیر ہے یہ عرب کس معاشر اس مس آل صحیح خرافا حالانکہ علمیہ چھ یہ چیز اس یہ معاشر اس مس روزان مے چھ وار یہن جائے نور مت کی ایس ایس ہمسائی گئی مزے کی ایس بٹ بسا یا یت ملک اس مس ایس ہندو اس مس سے واسط اس جتنے یمن بٹن رچ چیز پنن کی الا مے چھ لکچار اس مس بوز مت کی بٹ ایس کچھ ہا بلا ہاو شاید اس ہاو مسلمان اس کتر واللہ تے بلا اس من چلان نہیں رتس مگر حقیقت چھ یہ کہ اس جتنے یمن بٹن رچ چیز کے مگر یہ بد صفات رٹ اس منو ان اگر بٹ آش امس آش کرورن ہنس کا کور یم سات کی وات سات اگر بیس بیور اس بیور کراس کئی وات یہ گس زہ مگر آج تو چھ مسلمان یہ کرا آج تو چھ مسلمان یہ کرا فرق کیا ہوس ہنس بٹ اس چمس آج تے اگر مسلمان اس دشنس اتس یوان چھ کش یہ کیا ونا چھ دکاندار تہ کرا چھ عام انسان تہ کرا شعوری یا غیر شعوری طور تھیو پنس ایمانس تھیا ایمن خرافات ایمن توہمات مٹاونے خاطر یہ کائنات اس میں تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم چتما چک ایمنی ہن مرتکب گسا دشتس اتس آو قشن آز رڈو رب دی خورس اتس آو قشن آز گس نقصان دچی یوش کر حرکت یہ چھ باسن مسلمان اس چھ رو چیز یہ اچھ کر حرکت خبر کیا نقصان گس یہ کیا چھ یہ تو وہ توہم پرستی ہے یہ مشتم خرافات یہ خرافات مٹاؤنے خطر یت کائنات اس میں تشریف ان رسول کریم صلی اللہ علیہ وسلم اور اڑی لوگ چھ مکانس گور سن سن نال لگاوا یا گاڑی چھ چکی کھور نال اویزن تراوا کشیر مز وچھو یہ چن تیتا ان کے بڑھ کے یہ گاڑی چھ چلاوا یہ چھ مسلمان پر نسبانس مسلمان ونن ہو یہ مس ات گاڑی چھ اسن یہ بوٹ کھور ایزا یا کا دج اسن ایزا اور اس سے بڑا المیا یہ چھ اس ہچ نامہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام الانبیاء مگر گھر میں بچے تھے حسن حسین رضی اللہ عنہ امام الانبیاء اس کرسمس بچ حسن حسین رضی اللہ عنہ رقیہ اس کرام اذکار دعا اس پر رسول اللہ صلی اللہ علیہ